أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر أن الفلك آیا نگورت چه بیشک کشتی تجری فی البحر چلیگی پا دریاب کے بنعمت اللہ پا فضل دا اللہ پا نعمت دا اللہ سرا لیوریکم من آیاته دا دید بارا چه وخی اللہ تعالی تاسوتا من آیاته داغ نخخ پلنا ان فی ذالک لآیات لکل صبار شکور بیشک پدی کے خام خان نشانی دی دا قدرت دا اللہ لکل صبار دا ہر یو صبر کون کی دا پارا شکور او شکر کون کی دا پارا قدردان دا پارا وَإِذَا غَشِيَهُمْ مَوْجٌ او ہر کلا چپٹ کی دوی لرا یولو یا چپا پا دریاب کی کالظلل داسی چپا چی دپشان دا غرونو یا داسی چپا چی دپشان دا وریزو دعو اللہ نرابلی دوی اللہ لرا مخلصین له الدین فداس حال کی چه خالص کون کی وی دوی دغی اللہ لرا الدین دین خپل یا غبلن خپلا فلما نجاهم الى البر پس ہر کلا چه نجات ورکی اللہ تعالی دویتا الى البر وچ طرفتا فمنهم مقتصد نو پس باز د دوینا بیا تلون کی وی پس ملار باز د دوینا وی بیا معتدلا وما یجحد بآیاتنا او انکار نکوی د آیاتونو زمنگنا الا کل خطار کفور مگر ہر یو دوکباز کفور او ناشکرا یا ایوہ الناس اتقوا ربکم اے انسانانو زان بچ کئی دا نافرمانی دا رب خپلنا یا ویرے گئی تاسو دا رب خپلنا وخشو یومن او ویرے گئی تاسو دہاغ ورزنا لا یجزی والدن چی پکار بن رازی یو پلار عن ولدہی دا بچی خپل ولا مولود او ندا بچے هو جاز عن والدہی شیئا نبوی دے هغه پکار راتلون کے د پلار خپل شیئن زر برابر ان وعد اللہ حق بیشک وعد د اللہ تعالی رشتنی دا فلا تغرنکم الحیات الدنیا پس دوک دن کی تاسو لر جوند دنیا ولا یغرنکم باللہ الغرور او دوک دن کی تاسو لرا پا اللہ باندے حغد دوک باز چی شیطان دے ان اللہ عندہ علم الساعت بیشکا دا اللہ تعالی سرد دے علم دا قیامت وَيُنَزِّلُ الْغَيْثَ او نازلوی دغ اللہ باران لرا وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ او پیجنی دغ اللہ ہا غسا چی پر رحمونو دا میندو کی دی
وما تدری نفس او پتہ نشت دے ہچاتا حس یو نفستا ماذا تکسب غدا چی سکار بکوی دے سبا وما تدری نفس بأی ارض تموت او نشت دے علم حس یو نفستا بأی ارض تموت چی پک مزمک باندے بدے مری ان اللہ علیم خبیر بے شک اللہ تعالی دے پوہا او خبردار ذات